ارے بھائی، پیلا کوٹ گھندے پئے ہو؟ میں آکھیا اسی ݙکھاں دودھ گھر والے تے پہلے پیلا کوٹ تے ڈی پی اے دے جناب۔ کتنے دے؟ یہ جناب قیمت جی 104 ریال۔ یہ بݨ ڳیا تقریباً کوئی 8000 روپے دا پیلا کوٹ ہے۔ بس او تے سستا ہے۔ 50 روپے تک لڳے۔ ݙیکھاں جھنجیری چڑھا۔ جھنجیری چڑھ۔ ہاں، جھنجیری ہے۔ ٹرک دی آواز آوے۔ ہے۔ آہا، کار تے خراب تھی، کیمرے لڳے ہوئے تو مرے نہیں تھی۔ صحیح ہے جناب۔ گھندے پئے ہو وت ہݨ؟ ݙیہدا پیاں، لیکن پوام تو کمنٹس آسن اڳوں۔ پیلے کوٹ دے۔ ہاں، اے جیب ہی خاں۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے، جیب نکے سنا۔ باقی اے وی بھورے نیلے، اے ٹھیک ہے۔ اے دے نال وی چھڑیاں وی ہن میریاں۔ ہاں۔ کوٹ مزہ آ رہی تھی نا۔